مۇھاكىمە سىز بىلەن بىللە، ھۆرمەتلىك ۋەتەنداش. مۇھاكىمە دېگەندە بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 4-كۈنى، ۋەتەندىشىم. 4-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. تۈنۈگۈن لېكسىيە سۆزلەۋاتقاندا مەن سىلەرگە شۇنداق بىر ئېغىز گەپنى ئېغىزدىن چىقاردىم، مەسىلەن، ئەل رايىنى سىناش دەيدىغان. بۇ ئەل رايىنى سىناش دېگەن ئۇيغۇرلارنىڭ سىياسىي ھاياتىدا، ئۇيغۇرلارنىڭ سىياسىي تۇرمۇشىدا بولۇپ باققان ئىش ئەمەس، ۋەتەندىشىم. مەسىلەن، 1945-يىلى 20-ئەسىرنىڭ يالتا يىغىنى، روسىيە كونفېرېنسى، موسكۋا كونفېرېنسى ئېچىلىپ بولغاندىن كېيىن، موڭغۇلىيەنىڭ، تاشقى موڭغۇلىيەنىڭ يەنە شۇ 20-يىللاردا، 1920-يىللاردا تەلەپ قىلغان مۇستەقىللىقىنى ئېلان قىلىپ، تاشقى موڭغۇلىيەنى بېقىندى دۆلەتكە ئايلاندۇرۇش. بۇ ستالىننىڭ تەكلىپى بويىچە يالتا يىغىنىدا شۇنداق شەرت قىلىندىكى، بىر ماددىغا شۇنداق كىرگۈزۈلدىكى، ئۇ ماددىدا موڭغۇلىيەنىڭ ھازىرقى ھالىتىنى ساقلاش، خۇددى ھازىر تەيۋەننىڭ ھازىرقى ھالىتىنى ساقلاش دېگەندەك. موڭغۇلىيەنىڭ ھازىرقى ھالىتىنى ساقلاش دېگەن يالتا يىغىنىدا قارار قىلىندى. قارار قىلىنغاندىن كېيىن، 45-يىلى 10-ئايلارغۇ دەيمەن كەلگەندە، جۇڭگو ھۆكۈمىتى موسكۋا سۆھبىتىدىن كېيىن يېڭىلىپ قېلىپ، ستالىنغا بىر نېمە دېيەلمەي، قارشىلىق كۆرسىتەلمەي، مەيلى سۇڭزىمىن، مەيلى سۇڭكې، مەيلى ۋاڭ جياشاڭ، مەيلى جاڭ جيېشىنىڭ ئوغلى جاڭ جىڭگو بىر سەۋەبنى كۆرسىتەلمەي، تاشقى موڭغۇلىيە توغرىسىدا ئاخىرى جاڭ جيېشى شۇنىڭغا ماقۇل بولدىكى، تاشقى موڭغۇلىيەنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىشقا ماقۇل بولدى. لېكىن ئالدىنقى شەرت نېمە؟ ئالدىنقى شەرت، بىز رېفېرېندۇم، بېلەت تاشلاش ئارقىلىق تاشقى موڭغۇلىيە خەلقىنىڭ تاللىشىنى ئېتىراپ قىلايلى. ئەگەر تاشقى موڭغۇلىيە موڭغۇللىرى ماقۇل دېسە، دۆلەتنىڭ بىر پۈتۈنلۈكىنى ساقلايمىز دېسە، جۇڭگو تېررىتورىيەسىدە قالىمىز دېسە، ۋاقتىدا بىز تاشقى موڭغۇلىيەنى ئۆزىمىزنىڭ قارمىقىغا ئالايلى. ئەگەر تاشقى موڭغۇلىيە خەلقى مۇستەقىل بولۇپ چىقىپ كېتىمەن دېسە، ئۇ ئۇلارنىڭ ئۆزىنىڭ ئىختىيارىدىكى ئىش بولسۇن. شۇنىڭلا رېفېرېندۇم. 45-يىلى رېفېرېندۇم، تاشقى موڭغۇلىيەدە رېفېرېندۇم ئۆتكۈزۈلدى. ئۆتكۈزۈلگەندە تاشقى موڭغۇلىيە خەلقى، گەرچە كىشىلەر ھاقارەت دېگەندەك ياكى سەل قارىغاندەك، ھېلىقى مەدەنىيەت سەۋىيەسى يۇقىرى ئەمەس، مەدەنىيەت سەۋىيەسى تۆۋەن، بىر چارۋىچى مىللەت دېگەندەك، شۇ ۋاقىتلاردا جۇڭگو ھۆكۈمىتى ۋە جۇڭگو پۇقرالىرى تاشقى موڭغۇلىيە خەلقىنى شۇنداق ھاقارەتلەيدۇ. لېكىن ھاقارەتنى قايرىۋېتىپ، تاشقى موڭغۇلىيە خەلقى رېفېرېندۇمدا مۇستەقىل بولۇشنى، مۇستەقىل دۆلەت بولۇشنى تاللاپ ئالدى. شۇنىڭدىن كېيىن بۇ يەردە جاڭ جيېشى، گومىنداڭ ھۆكۈمىتى نېمىدىن قۇتۇلدى دېسەڭلار، يەنى رېفېرېندۇم بۇ خەلقئارا قائىدە، خەلقئارا ئەخلاق. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا موڭغۇلىيە مۇستەقىل بولۇپ چىقىپ كېتىمەن دېگەندىن كېيىن بىز ئۇنىڭغا رۇخسەت قىلدۇق، دېدى. جۇڭگونىڭ ئىچكى قىسمىدىكى ۋەتەن ساتتى، خائىن ساتتى، ئۇ ئاتتى دەپ ھېلىقى ئۇيغۇرلار ئىچىدە ئاسانلا كىشىلەرنى قايمۇقتۇرىدىغان شوئارلار بىلەن ئوتتۇرىغا چىقىپ، ئۆزىنى بازارغا سېلىپ، ئالا كۆينەك كىيىپ ئۆزىنى بازارغا سېلىپ، ئالا دوپپا كىيىپ ئۆزىنى بازارغا سېلىپ كاپشىپ يۈرگەندەك، شۇنداق ئادەملەر خىتايلارنىڭ ئىچىدىمۇ بار. جاڭ جيېشى دەل شۇنىڭدىن قۇتۇلدى دېگەن گەپ. رېفېرېندۇم قىلدۇق، تاشقى موڭغۇلىيە مۇستەقىل بولىمەن، چىقىپ كەتتى. جاڭ جيېشى ئېتىراپ قىلدى، گومىنداڭ ھۆكۈمىتى. ئۇنىڭ كەينىدىن يېتىپ كەلگەن كومپارتىيە ھۆكۈمىتى، مەسىلەن، ئۇنىڭ ۋەزىرى جوۋ ئېنلەي بىرىنچى بولۇپ ئېتىراپ قىلدى. روسىيە جۇڭگونى ئېتىراپ قىلىش بىلەنلا، جوۋ ئېنلەي جۇڭگو كومپارتىيەسى تاشقى موڭغۇلىيەنىڭ مۇستەقىللىقىنى بىرىنچى بولۇپ ئېتىراپ قىلدى. ئىككىنچىسى، مەن شۇنداق دېدىم، بۇ رېفېرېندۇم نېمە، بېلەت تاشلاش نېمە، ئەل رايىنى سىناش. بۇ سىناش دېگەنلىك مېتروپولوگىيەلىك، مەسىلەن، مىللىي نېمە، مىللىي مۇستەملىكە سىياسىتى يۈرگۈزۈۋاتقان ھۆكۈمران مىللەت. گۇبېرناتور بەلگىلەيدىغان ھۆكۈمران مىللەتنىڭ قىلىدىغان ئىشى. باشتا كۆردۇققۇ، ئەنە جاڭ جيېشى گۇبېرناتور مىللەت، گومىنداڭ گۇبېرناتور مىللەت تاشقى موڭغۇلىيەگە رېفېرېندۇم تاشلىدى. بۇنى جۇڭگو كومپارتىيەسىگە يەنە بىر مىسال، ئەمدى خىتاينىڭ ئىككىنچى پارتىيەسى 1945-يىل 7-قۇرۇلتايدا يازغان ھۆججىتىدە بىرىنچى بولۇپ، بىزدىكى ئاز سانلىق مىللەتلەر، مەسىلەن، گومىنداڭ ھۆكۈمرانلىق قىلىپ كېلىۋاتقان، مەنچىڭ ھۆكۈمىتى ھۆكۈمرانلىق قىلىپ كېلىۋاتقان ئاز سانلىق مىللەتلەر، بىز سەندىن چىقىپ كېتىمىز، جۇڭگودىن ئايرىلىپ كېتىمىز، ئۆزىمىز مۇستەقىل دۆلەت قۇرىمەن دېسە، بۇ تامام ئىختىيارى. ئەگەر جۇڭگونىڭ ئىچىدە قالىمىز، جۇڭگونىڭ رەھبەرلىكىنى قوبۇل قىلىمىز، جۇڭگودا، جۇڭگولۇق خەنزۇ، جۇڭگو خەنزۇ پۇقرالىرى بىلەن بىللە ياشايمەن دېسە، بۇ ئۆزىنىڭ ئىختىيارى. شۇ ئۆزىنىڭ ئىختىيارىغا قويۇش شەكلىدە، يەنە ئوخشاشلا گومىنداڭدەك رېفېرېندۇم شەكلىدە مىللەتلەر مەسىلىسىنى ھەل قىلىمىز دەيدىغان شوئارنى جۇڭگو كومپارتىيەسى ھەم 1945-يىل 7-قۇرۇلتايدا ئوتتۇرىغا قويغان ئىدى، ۋەتەنداش. ئەمدى كېلەيلى، دېموكراتىك ئەللەردە گېرمانىيە، ئەنگلىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى، كانادا دېگەندەك. دېموكراتىك ئەللەردە ئەل رايىنى سىناش، مەسىلەن، ئالىي مەكتەپلەردە مەخسۇس شۇنداق گۇرۇپپىلار قۇرۇلغان بولىدۇ، بەلكى قانۇن ئارقىلىق تىزىمغا ئېلىنغان بولىدۇ. ياكى ھۆكۈمەت تەرەپتىن مەخسۇس گۇرۇپپىلارنى، شۇنىڭ بىلەن شۇغۇللىنىدىغان مەخسۇس گۇرۇپپىلارنى، ئاممىۋى خاراكتېرلىك تەشكىلاتلارنى ئۇيۇشتۇرىدۇ، تەشكىللەيدۇ. دېموكراتىك ئەللەردىكى ئەل رايىنى سىناش مانا مۇشۇنداق قالايمىقانچىلىق يوق. ھەممە ئادەم كوچىغا چىقىۋېلىپ ئەل رايىنى سىنايسەن. بىز سېنىڭ ھايۋان ئىكەنلىكىڭنى، ئادەم ئىكەنلىكىڭنى سىناپ، ئۆزۈڭنىڭ ھايۋان ئىكەنلىكىنى ئاشكارىلاپ قويدۇڭ دېگەن گەپ سەن بۇنىڭ بىلەن. چۈنكى ساۋاتسىز بىر ئادەم ئۆزۈڭ بىلمەيدىغان بىر نەرسە كۆتۈرۈپ چىقىپ ئەل رايىنى سىنايمىز. كىم بېلەت تاشلىسا ئادەم بولىدۇ، كىم بېلەت تاشلىمىسا ھايۋان بولىدۇ. ئۆزۈڭ كىم؟ ئۆزۈڭنىڭ كىم بولۇپ قالغانلىقىڭنى، ھېچنېمىنى بىلمەيدىغانلىقىڭنى، مۇشۇ ئەل رايىنى سىناش دېگەننىڭمۇ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىغانلىقىڭنى ئاشكارىلاپ قويدۇڭ، ئەپەندى. چۈشەندىڭمۇ؟ بىر ۋاقىتلاردا ۋەتەن ئىچىدە شۇنداق بىرسى ئەل رايىنى سىناش. ئويلاپ بېقىڭلار. ئەل رايىنى سىناش. ۋەتەن ئىچىدە بىرسى جەدۋەل تارقىتىپتىمىش. جەدۋەلگە مۇستەقىل بولۇشنى خالامسىلەر ۋە ياكى ئاپتونومىيە ئېلىشنى خالامسىلەر دەپتىمىش. ئۇيغۇرلاردا شۇنداق ھوقۇق بارمۇ، ۋەتەنداش؟ بۇنى قويايلى. ئۇيغۇردا شۇنداق ھوقۇق بار، جەدۋەل تارقىتىپ ئەل رايى سىنايدىغان ئۇيغۇردا شۇنداق ھوقۇق بار دېسىڭىز، ئۇنى مەيدە قويۇپ تۇرۇڭ. جۇڭگو جەمئىيىتىدە، جۇڭگونىڭ مۇستەملىكە جەمئىيىتىدە بىر مىللەتكە ھۆكۈمرانلىق قىلىۋاتقان كومپارتىيەنىڭ مەۋجۇت تۈزۈمىدە مۇستەقىل بولامسەن، ئاپتونومىيە ئالامسەن دەپ جەدۋەل تارقىتىپ، جەمئىيەتنى تىڭلاپ باقىدىغان، جەمئىيەتنىڭ پىكرىنى ئېلىپ باقىدىغان قائىدە بارمۇ؟ مەن شۇ ۋەتەندە 56 يىل ياشىدىم. ئۇنداق قائىدە يوق، ئۇنداق ۋەزىيەت يوق، ئۇنداق مۇھىت يوق، ئۇنداق سىياسەت يوق. ئۇمۇ بىر ئالدامچىلىق ئىدى. ھازىر يېقىندىن بېرىكى ئەھۋاللاردىن قارىساق، تور بەتتە كۆرۈلدىكى، ئۇنىمۇ ئەنچۈەنتىڭ، خىتاينىڭ مەخپىي ئىشلار ئىدارىسى ئورۇنلاشتۇرغان ئىش بولۇپ چىقتى ۋەتەندە. چۈشەندىڭىزمۇ؟ مۇشۇنداق ئىش. شۇڭا ئەل رايىنى سىناش، ھېلىقىدەك ھايۋانلىق، ئادەملىك شەرتىنى قويماي، ئاۋۋال ئۆزۈڭنىڭ ھايۋان، ئادەم ئىكەنلىكىنى ئايرىپ، ئەۋۋەل ئۆزۈڭگە مۇئامىلە قىلىشنى ئۆگىنىۋال. بىلەمدۇ؟ شۇڭا قولدىن كېلىدىغان ئىشنى، بىلىدىغان ئىشنى دېيىش كېرەك. يەنە بىرسى تور بېتىگە شۇنداق بىر خەتنى كۆرۈپ قاپتۇ. مەن ئۇ سۆزلىگەنلىرىنى ئاڭلىمايمەن بۇ ئادەمنىڭ. خەتكە كۆزۈم چۈشۈپ قالدى. نېمە دەيدۇ؟ ئاپتونومىي. ئاپتونومىي. بۇ سۆزنى مەن شۇنچە ئويلاپ چۈشىنەلمىدىم. ئاپتونومىي دېگىنى ئاناتومىيە دېگىنىمىدۇ؟ ياكى ئاپتونومىيە دېگىنىمىدۇ؟ ياكى يەنە نېمە؟ مەسىلەن، پەلسەپىدە بىر كاتېگورىيە بار، ئىنتايىن قىيىن كاتېگورىيە. ھازىرغىچە شەكلەن لوگىكا بىر تەرەپ قىلالمىغان. مەنمۇ شۇنچىلىك بىلىمەن، ئارتۇق ئەمەس. ھازىرغىچە شەكلەن لوگىكا بىر تەرەپ قىلالمىغان بىر ئۇقۇم بار پەلسەپىدە. ئۇنىڭ ئىسمى ئانتونومىيە دېيىلىدۇ، ۋەتەنداش. مەسىلەن، بۇ گرېك سۆزمۇ ئانتونومىيە، ئىنگلىز سۆزمۇ، بۇنىمۇ بىلمەيمەن، لېكىن شۇ ئۇقۇم، پەلسەپىدىكى شۇ كاتېگورىيە ئانتونومىيە دېيىلىدۇ. بۇنىڭ مەنىسى، مەسىلەن، خىتاي تىلىدا ئانتونومىيە دېگەن سۆز لوجى بەيلۈن دېيىلىدۇ. لوجى بەيلۈن دېيىلىدۇ. ئۇيغۇر تىلىدا بۇ ئانتونومىيە لوجى بەيلۈن دېگەن ئۇيغۇر تىلىدا لوگىكىلىق توقۇناق نەزەرىيەسى دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ تەخمىنەن مەنىسى نېمە، بۇ كاتېگورىيە نېمە دېمەكچى دېسىڭىز، بىر-بىرىگە زىت كېلىدىغان ئىككى ئۇقۇم، پەلسەپىي ئۇقۇم يا كاتېگورىيەلەشكەن يا كاتېگورىيەلەشمىگەن ئىككى ئۇقۇم بىر يەرگە كېلىپ قالسا، بۇ يەردە لوگىكىلىق توقۇناق پەيدا بولىدۇ دېگەنلىك. بۇ بىر جەريان، ئۇ ناھايىتى قىيىن جەريان. ھە، بۇنى ئۆگىنىشكە توغرا كېلىدۇ، ۋەتەندىشىم. ئۆزۈڭ ئانتونومىيە دېگەن خەتنىڭ ئىسمىنى، ئۆزىنى، كاتېگورىيەنىڭ ئىسمىنى يېزىشنى بىلمەيسەن، تور بېتىگە چىقىۋېلىپ ئۆزۈڭنى پەيلاسوپ قىلىپ كۆرسەتمەكچىما؟ ئەي، نادان ئادەم! مېنىڭ بۇ يەردە دېمەكچى بولغىنىم، بىلگىنىمىزنى قىلايلى. بىلگىنىمىزنى كىشىلەرگە سۆزلەپ بېرەيلى. بىلمىگەننى كىچىك 4 ياشلىق بالىدىن بولسۇن سوراپ باقايلى. مەسىلەن، ئانتونومىيە دېگەن نېمە؟ ئەل رايىنى سىناش دېگەن نېمە؟ رېفېرېندۇم دېگەن نېمە؟ رېفېرېندۇم تۇرۇپتۇ مانا، ھېلىقى تۈنۈگۈن مەن سىلەرگە كۆرسەتكەن قانۇننىڭ ئىچىدە. دېگەن نېمە دەپ، 4 ياشلىق بالىدىن سوراپ بېقىپ، شۇنىڭ گېپىنى توغرا تاپقاندىن كېيىن، ئاندىن چىقىپ جامائەتكە تور بېتىدە، ئاندىن قانداق ۋالاقشىساق، شۇنداق ۋالاقشىيلى، ۋەتەنداشلار. بۇ بىر ئادەمنىڭ ياكى بىر سەمەتنىڭ ياكى بىر مەمەتنىڭ ياكى بىر ئەمەتنىڭ ئىشى بىلەن كەتمەيدۇ بۇ. پۇل خەجلەپ ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئاق تاشلىق كىتاب دەپ ئېلان قىلىپ، پروگراممىسىدا بۇ ۋەتەندە شەرقىي تۈركىستاندا 40 مىليون خەلق ياشايدۇ، ئۇيغۇر ياشىمايدۇ دەپ ئېلان قىلىپ، مىللەتنىڭ ئىناۋىتىنى تۆكمەيلى. مىللەتنىڭ غۇرۇرىغا، ئۇيغۇرنىڭ غۇرۇرىغا چېقىلمايلى. بىلسەك گەپ قىلايلى، بىلمىسەك گەپ قىلمايلى. تېخى بۇ توغرىدا ئاللا خالىسا، ئالاھىدە ئۆزگىرىش بولمىسا، رامىزان تۈگىگەندىن كېيىن ئەتراپلىق توختىلىمىز، ۋەتەندىشىم. سەن كەل.